وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله. لله ملك السماوات والأرض ما شاء الله. يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور ما شاء الله. أو يزوجهم ذكرانا وإناثا الله. ويجعل من يشاء عقيما. ما شاء الله ما شاء الله. إنه عليم قدير. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض الله. يخلق ما يشاء الله. يهب لمن إناثا ويهب لمن يشاء الذكور. حياك الله يا شيخ حياك الله. أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما. ما شاء الله. الله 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 ما شاء الله. إنه عليم قدير. لا شك لا شك. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب. الله ما شاء الله ما شاء الله. حياك الله. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا الله. أو من وراء حجاب. ما شاء الله.
माशाअल्लाह माशाअल्लाह जिंदाबाद कारी साहब माशाअल्लाह इन्नहु अलीयुन हकीम। बेशक। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। माशाअल्लाह। إذا جاء نصر الله والفتح माशाअल्लाह। ورأيت الناس يدخلون في دين الله أفواجا माशाअल्लाह। اللهم زد فزد। فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا माशाअल्लाह। ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد माशाअल्लाह। الله ربك الله الله واستغفره إنه كان توابا الله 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 माशाअल्लाह। तकबीर। अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर। ورأيت الناس يدخلون في دين الله أفواجا माशाअल्लाह। فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا माशाअल्लाह। صدق الله العلي العظيم माशाअल्लाह।